Опа. क्या रोटियां हमारा बच्चा और पास होना चार रोटियां दो रोटियां चार रोटियां नहीं बापू फोन लगने किस तरह तले ला के ये जी ये तेरा
ਆਮ ਵਾਲਾ ਚੁੱਕਾ ਜੀ ਲੋਕੜੇ ਦੇ ਪੈਰੇ ਵੇ ਖੜੋ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਪਾ ਕੇ ਦੋ ਥੋੜੀ ਜੀ ਬੜਾ ਦੋ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਪਤਾ ਲੱਗੇ ਉਧਰ ਮੈਂ ਆਖਿਆ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਗੱਲ ਸੁਣੋ ਦੋ ਰੋਟੀਆਂ ਆਹ
ਸ਼ਾਮਲਾ ਹੀ ਰੋਟੀ ਖਾਦੀ ਆ ਕਿ ਥੋੜਾ ਤੇ ਜੋ ਪਲਾ ਤਾਂ ਦੇਵੇ ਨਾ ਰੋਟੀ ਤੇ ਨੰਗਾ ਕਰਕੇ ਆ ਸਹੀ ਵੇਖਿਓ ਸੀ ਜਣੇ ਚੂਰੀ ਸਹੀ ਹੋ ਮਹਾਰਾਜ ਜੀ ਸਰ ਖੁਣੀ ਵਾਲਾ ਮੋਸਨ ਆਇਆ ਵਾਲਾ
تقریباً کی مطلب ہے اٹھ کنڈولیاں ساری خوشی پہ وہ خوشی پہ اینا سٹا تے سلیم اور آن تے نیت دے کرن جلو اے وقت دا پہ ہوندا پیا اینا چھوڑ دو جائی تے چھوڑ دے رہنے اے لاندے را سنو آپے میں کر سنو ہو گیا اس ملے دی وچ ہن اے منے میرے سنن اس استن تسی کرو استاد جی اے 1 2 3 4 5 5 کڑوریاں چلاؤ جی نا تے 2 منٹ اسے 5 کڑوریاں ایک نانی 5 کڑوریاں بڑا روٹیاں چار چار دیا سلطان جان خان سلطان جان خان نہ یاد رکھی نا بابو یاد خان جی 1 2 3 4 دلاری صحیح ہے نا جد پیسو سب جان خان لگا اگے ہو جی تسی جتے بھیجے روٹی فروغ نہ آئے نے گھر سال نے نام دا پوچھا روٹیاں
دو آدمی دو بندے بالو نا پہلے بٹو میرے پلیٹ بڑھا دوں میں آپ ہی اٹھا میں فضول آدمی کوئی بھی آئے نا بغیر چکی روٹی میرا پورا آنی والا میں بڑی شوق میں اگر تو فلم پائی رکھا بٹن لگی ہے باہر آپ
آخر پہنچ گئی پانڈا اور جاگتا آگے رکھ سر جاگتا آگے رکھ جاگتا آگے جناب جناب کی شہر آیا اوپر بڑے لے لونی بیٹھے ہاں